ہندوستان ءَ کرونا ءِ کشتگیں مردمانی شمار چہ 400,000 مردماں گوست۔ ملکانی داتگیں کرونا ءِ کشتگیں مردمانی شمارانی لڑ ءَ ہندوستان سیمی رد ءَ سر بوت۔ چہ پہکاں گیشتر مردم امریکا ءَ مرتگ انت۔ دومی رد ءَ برازیل آتکگ۔ مرتگیں مردمانی شماراں چاران کناں ترکی ششمی ءُ ایران 13می جاگہاں ودیگ انت۔ فرانس ءُ روس چارمی ءُ پنچمی جاگہاں انت۔ پاکستان ءَ مرتگیں کرونا ءِ نادراہ 22,408 پیش دارگ بیتگ انت۔ البت جہان ءَ ہچ کس پاکستانی شماراں باور نہ کنت۔ پہ مسلمان شورشیانی جنگ ءُ پروش دئیگ ءَ فوجی رپک ہیل گرگ ءَ رند دیم داتگیں فلپینی فوجیاں پریں بالی گرابے نندانی ءِ درگت ءَ کپتگ۔ گراب ءَ 85 مردم سوار بیتگ انت۔ ہال ءَ سرکچ داتگ کہ نندانی ءِ درگت ءَ بالی گراب چہ بالی پٹ ءَ دیمتر ءَ گوستگ ءُ زمین ءَ ڈکتگ۔ کسی ءِ کشگ بئیگ ءِ ہال انگت تالان نہ بیتگ، البت گوشگ بیتگ کہ رستگاری توجیلانی درگت ءَ 40 مردم رکینگ ءُ نادراہجاہاں پہ درمان ءَ دیم دئیگ بیتگ انت۔ اے بالی پٹ ملک ءِ سولو پرگنگ ءِ کوہانی لمب ءِ شہر جولو ءَ انت۔ ابو سیاف نامیں کٹر لیکویں مسلمان راہشونی ءِ سرکشی ءَ پہ اسلامی ریاستی ءِ جوڑ کنگ ءَ ادا مسلمان جنگ ءَ انت۔